بيهه ته سهي، توکي ڏسي سڪ ته لاهيان نه. اڙي هٿ ڪڍ منهنجي ٻانهن مان، متان ڪير ڏسي نه وٺي، ڇڏ. سوٽ، اڄ ته صفا ڪوهي ايندي ڪوهي. اهو وڳو واهه جو ٿو ٺهئي. هي وڳو مون کي منهنجي پيء وٺي ڏنو آ، جيڪي تون ان ڏينهن ٻوري ۾ بند ڪري سڄي ڳوٺ ۾ تماشو بڻايو هيو نه. سوٽ، انهي ۾ اسان جو ڪو به ڏوهه ناهي. چاچي کي ڪهڙو لاچار هو انهي اگري ڪوٽ پائڻ جو. توهان ٽنهين جي اکين ۾ ته ڪا اهڙي ڌنڌ چڙهي وئي، پنهنجي چاچي کي به ڪونه سڃاتو. مون کي قسم آ استاد جلال جي هر هڪ ڪلام جو، اسان چاچي کي ڄاڻي واڻي ٻوريء ۾ بلٽي ڪونه ڪيو هو. اسان سمجهو ڪفن چور آ. ها، هاڻي بهانا ته ڪندين نه، بس مس ڪري ادي راضي ڪيو هو بابي کي شادي جي لاء، پر تون؟ هن. ڇا تون شادي ٿو ڪرين ڇا؟ اڙي چريا، بابو شادي ڪونه ٿو ڪري، اسان پنهنجي شادي جي ڳالهه ٿا ڪيون. انهيء شاديء جي ڪري ته چاچي سان تعدي ٿي آ. پاڻ چيو هئائين ته چور پڪڙيو پوء موڪل ڏيندس. اسان چور پڪڙڻ وياسين ته هن کي ڪهڙو لاچار هو انڌاري ۾ اڌ موهه ٿيڻ جو. چڱو چڱو، هاڻي گهڻو نه ڳالهاء، پري ٿي ته مان وڃان. وڃ ڀلي تون يار جاني، دل ته ساڙيندو نه وڃ. وڃ ڀلي تون يار جاني، دل ته ساڙيندو نه وڃ. آهستي آهستي، سڄي ڳوٺ وارن کي گڏ ڪندين ڇا؟ سوٽ، سڀاڻي به ايندينء نه؟ ها ها ايندس. تون هل اسان جي گهر، مان به ترسي اچان ٿو.